للذين يؤلون من نسائهم تربص أربعة أشهر فإن فاءوا فإن الله غفور رحيم۔ و پہ آ شخصاں کہ سوگند ورنت پہ نروگا، وتی جنینانی گورا ہست ودار کنگ 4 ماہے۔ نی اگاں بیرہ اش کت، گڑا بے شک اللہ مزنیں بخشوک و مزنیں مہربانے۔ ایلا سوگند ورگا گوشنت۔ بزاں اگاں یک مردمے سوگند بوارت کہ من گوں وتی جنا ماہے یا 2 ماہ وپت و واب و نند و نیاد نکناں و پدا سوگند وہدے توام کنگا رند وتی جنین گورا روت، گڑا آئی سرا کفارہ نے۔ اگاں 4 ماہ چہ گیشے یا بے وہد نام گرگا ہنچو سوگند بوا کہ من وتی جن کرا نرواں، گڑا اشانی وہد اللہ 4 ماہ ایر کتا۔ بزاں 4 ماہ پد یا و جنے گورا برو و گوں آئیا وپت واب بکن، اے وہدا آئیا سوگند کفارہ پورا کنگ لوٹی۔ پدا گڑا وتی جنین گورا شت کن۔ اگاں آئیا اے پیم نہ کت، گڑا آئی واسطہ روا نہ انت کہ جنا چہ 4 ماہ گیشتر ہنچو بداریت، بلکہ المی انت کہ آئیا سونا بداں و چہ آئیا وتا بسندی۔ اگاں اشیا ہم مکنت، گڑا عدالت سرا فرض انت کہ آ مردا لاچار مجبور بکنت کہ آ گوں وتی جنینا وپت واب بکن، اگاں نہ پہ زور آئی سونا بگیپت، تاکہ جنین سرا ظلم و زیادتی مبی۔ تفسیر ابن کثیر۔ وَإِنْ عَزَمُوا الطَّلَاقَ فَإِنَّ اللَّهَ سَمِيعٌ عَلِيمٌ۔ و اگاں آیاں ارادہ کت سونے، گڑا بے شک اللہ جوانی اشکنوک و زانوکے۔ چہ اے آیت ء زانگ بیت کہ گوں چاریں ماہانی گوزگ ء ہنچو سون نہ کپنت، چو کہ حنفیانی مذہب انت، بلکہ گوں مردین ء طلاق دیگ ء کپاں، ہنچو کہ گیشتریں علمایانی مذہب انت۔ والمطلقات يتربصن بأنفسهن ثلاثة قروء ولا يحل لهن أن يكتمن ما خلق الله في أرحامهن إن كن يؤمن بالله واليوم الآخر وبعولتهن أحق بردهن في ذلك إن أرادوا إصلاحا ولهن مثل الذي عليهن بالمعروف وللرجال عليهن درجة والله عزيز حكيم۔ و طلاق داتگیں جنین ودار بکننت گوں وتی جنداں سے حیضا۔ و حلال نہ انت پہ آیاں اے کہ چیر بدینت آ چیزا کہ جوڑ کت اللہ آیانی رحم ء تہا، اگاں ایمان آورتگ آیاں پہ اللہ ء سرا و آخرت ء روچ ء سرا، و آیانی مرد حقدارتر انت پہ واپس زیرگا آیانی ماں اشیا بزاں ہمے مدت ء تہا، اگاں خیر اش لوٹ ایت۔ و پہ جنیناں حق ہست انچو کہ آیانی سرا ہست دستور ء رہبندا، و پہ مردیناں آیانی سرا درجہ ہست بزاں مستری، اللہ گیش انت چہ ہر کسا و زبریں جوانکارے۔ و طلاق داتگیں جنین ودار بکننت گوں وتی جنداں سے حیضا۔ مراد ہما جنین انت کہ آئی مردا ہم بستری کنگا پد آئی سون داتگاں۔ اے پیمیں جنین عدت سے قرو انت۔ قرو عربی زبان تہا حیض و طہرا بزاں ماہواریا پد پاکیا دوئینانی واسطہ آرگ بی۔ پمیشا چہ سلفا دوئیں معنی گندگ باں۔ بزاں اے پیمیں جنین سے طہر یا سے ماہواری عدت توام کنگا پد ہر کجا کہ بلوٹیت سانگ کت کن۔ تفسیر ابن کثیر، الاستذکار لابن عبد البر رحمہ اللہ۔ و حلال نہ انت پہ آیاں اے کہ چیر بدینت آ چیزا کہ جوڑ کت اللہ آیانی رحم تہا۔ مراد حیض و حمل دوئیں بیت کناں۔ بزاں اے پیمیں جنینا باید نہ انت کہ آ وتی ماہواریا چیر بداں۔ اے پیما کہ آئی سئیں ماہواری توام بتگاں، بلے آ دو ظاہر کن، تاکہ سارگیں مرد اگاں رجوع کنگ بلوٹیت، گڑا آ رجوع کت بکن۔ و اگاں سارگیں مردا نہ لوٹیت، گڑا ہمشیا بگوشیت کہ منی و سئیں ماہواری اتکگ و گوستگاں، حالانکہ حقیقت اے پیم نہ انت، تاکہ آئی مرد رجوع کت مکن۔ و ہمے پیما اگاں چہ سارگیں مردا آئی چکے لاپا ہست، گڑا آئی چیر مداں، بلکہ آ مردا حال بداں کہ تئی چکے منی لاپا ہست، تاکہ نسب تہا گڑبڑ مبی۔ اے دوئیں چیز سک ناجائز و گناہاں۔ بزاں اگاں سارگیں مرد رجوع کنگ بلوٹی، پیسرگیں مرد اگاں رجوع کنگ بلوٹیت، گڑا جنین عدت تہا رجوع کت کن۔ پہ ہمے شرطا کہ آئی نیت جنین پریشان کنگ مہ بی، بلکہ وت مہ وتا صلح کنگ بہ بی۔ و پہ جنین حق ہست ہنچو کہ آیانی سرا ہست دستور رہبندا، بزاں مرد و جن یکدگر حقانی حیالداریا بکناں۔ الطلاق مرتان فإمساك بمعروف أو تسريح بإحسان ولا يحل لكم أن تأخذوا مما آتيتموهن شيئا إلا أن يخافا ألا يقيما حدود الله، فإن خفتم ألا يقيما حدود الله فلا جناح عليهما فيما افتدت به، تلك حدود الله فلا تعتدوها، ومن يتعد حدود الله فأولئك هم الظالمون۔ طلاق دو برائیں، بزاں ہما طلاق کہ مرد آئی تہا رجوع کت کاں، آ دو بریگیں۔ بزاں اولی و دومی طلاق ءَ پد مرد رجوع کت کاں، بلے عدت ءِ تہا۔ جاہلیت ءِ رسم ہمشا کہ مرد ءَ وتی دل ءِ تبا جنین ءَ طلاق دات و پد ءَ رجوع کت۔ اشی تہا حد و حدود نیست۔ چہ اشی سببا جنین ءِ سرا باز زیادتی بیت۔ اسلام ءَ اے رسم گار کت و آئی ءِ حد بندی کت کہ طلاق سیاں۔ سیمی طلاق ءَ پد مردین ءِ رجوع ءِ حق ہلاس بی۔ ہمے وڑا اے آیت ءِ تہا طلاق ءِ رہبند بیان ایں کہ سئیں طلاق یکپارگی دیگ مہ باں، بلکہ دیرا دیرا دیگ بہ باں۔ اللہ ءِ لوٹ و حکمت ہمش تہا ایں۔ اشی ءَ طلاق سنی گوشگ بی۔ عبداللہ ابن عمر رضی اللہ عنہما اے بابت ءَ گوشی کہ آئی ءَ وتی جنین ءَ آئی ماہواری ءِ تہا طلاقے دات۔ گڑا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ حکم دات کہ آ وتی جنین ءِ گورا رجوع بکاں، بزاں آئی گورا برو، آئی کرا برو، پدا آئی ءَ بداریت، داں کہ آ پاک بہ بی، پدا آئی ءَ دگہ ماہواری بیئے، پدا آئی ءَ بلیت تاکہ چہ اے ماہواری ءَ پاک بہ بی، پدا اگاں آئی ءَ طلاق دیگ لوٹی، گڑا آئی ءَ پاکی حالت ءَ طلاق بدنت، چہ وپت و واب کنگ ءَ پیسر۔ ہمش انت ہما عدت کہ اللہ ءَ حکم داتگ کہ آئی تہا جنین ءَ طلاق دیگ بہ بی۔ سنن ابی داؤد، کتاب الطلاق، باب فی طلاق السنہ۔ بزاں طلاق دیگ ءِ رہبند ہمش انت کہ ہر پاکی تہا بید ءِ جماع کنگیا طلاقے بدنت، تاکہ ہمے وڑا آئی سئیں طلاق پورا بباں، آئی سئیں طلاق یک جاگہ کپنت یا نہ، اے بابت ءَ اختلاف ہا۔ ائمہ اربعہ و گیشتریں عالم ہمے نیمگا ہاں کہ سئیں طلاق یک برا یکیں دیوانا کپاں، بلے محدثین گیشتر ہمے نیمگا انت کہ یکیں دیوان ءِ سئیں طلاق یکے حساب باں و سئیں یک برا نہ کپاں۔ اشانی دلیل ہمش انت کہ عبداللہ ابن عباس رضی اللہ عنہما بیان فرمائنت کہ اللہ ءِ رسول ءِ زمانگا، ابو بکر رضی اللہ عنہ ءِ زمانگا و عمر رضی اللہ عنہ ءِ خلافت ءِ اولی دوئیں سالانی تہا یکیں دیوان ءِ سئیں طلاق یکے حساب بتگاں۔ رندا کہ مردماں اے طلاق دیگ ءِ تہا زیت کت، گڑا عمر رضی اللہ عنہ ءَ یکیں دیوان ءِ سئیں طلاق سے حساب کتاں و ہمے حکم نافذ کت۔ صحیح مسلم، کتاب الطلاق، باب طلاق الثلاث۔ اے گوشنت کہ اے حکم عمر رضی اللہ عنہ ءِ اجتہادے بیتگ، پمیشا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ حکم ءِ دیما آئی ءِ اجتہاد و حکم زیرگ نہ بی، بلکہ پیغمبر ءِ حکم دیما دارگ بی۔ اے بارہا سرجمیں بیان واسطہ فقہی کتابانی نیمگا واتر کنگ بہ بی۔ واللہ اعلم۔ نی دارگی انت پہ جوانی یا ویل کنگی انت پہ نیکی؟ بزاں دومی طلاق دیگا پد مردین یا و جنین ءِ گورا آئی ءِ عدت ءِ تہا رجوع بکاں، اگاں ناں پہ جوانیں وڑیا آئی ءَ سیمی طلاقا بداں و آئی ءَ ویل بکاں۔ ہنچو درمیان ءَ آئی ءَ لونجان کنگ و دارگ سکیں ناجائزیں چیزے و بلاہیں گناہے۔ اے آیت ءَ خلع بیان ایں۔ خلع ہمشی ءَ گوشنت کہ جنین ءَ وتی مرد دوست نہ بی و آ وتی مراد ءَ یل کنگ لوٹی۔ اے وہد ءَ مردین وتی داتگیں حق مہر ءَ دراہ لوٹ ات کن و آئی ءَ اے حق ہست ایں۔ اشی یک رہبندے ہمش انت کہ مردین جنین ءِ لوٹ و واہش ءِ رہبند ءَ آئی ءِ سوناں بداں، اگاں ناں عدالت پہ زور مردین ءَ طلاق دیگ پرمائی۔ اگاں اشی واسطہ آ آمادہ نہ بیت، گڑا قاضی اے نکاح ءَ وت سندی و آئی ءَ ہلاس کن۔ اے پیمیں جنین ءِ عدت یک حیضے۔ سنن ترمذی، کتاب الطلاق، باب الخلع۔ بزاں یک حیضے ءَ رند آ دگہ جاگہ سانگ کت کن۔ فإن طلقها فلا تحل له من بعد حتى تنكح زوجا غيره، فإن طلقها فلا جناح عليهما أن يتراجعا إن ظنا أن يقيما، إن ظنا أن يقيما حدود الله، وتلك حدود الله يبينها لقوم يعلمون۔ نی اگاں آئیا طلاق دات، گڑا حلال نہ انت پہ آئیا آ جنین چہ آئی طلاق دیگا رند تا وہدے کہ آ جنین سانگ مکاں ابید چہ آئیا دگہ مردیا۔ نی اگاں آئیا ہوں آئیا طلاق دات، نی گناہ نیست آ دوئینانی سرا کہ پدا ہور بباں۔ اگاں جزم بتاں کہ قائم داشت کننت اللہ ءِ حکماں، و اے دستور انت اللہ ءِ کہ گیشینیتش پہ ہما قوما کہ زاننت۔ مراد سیمی طلاق ایں۔ بزاں سیمی طلاق ءَ پد نہ مردین رجوع کت کن و نہ پدا گوں آئیا سانگ کت کن۔ ہاں، اگاں اے جنین دگہ مردے بگیپت، پدا آ مرد چہ وتی وشیا آئی سوناں بداں یا بمری، گڑا پیسرگیں مرد گوں اشیا پدا سانگ کت کن۔ بلے اے حلالہ ءِ رہبند کہ جاگہ جاگہ گندگ بی، اے سکیں سلیں رہبندے۔ واجہ صلی اللہ علیہ وسلم فرمان کت، لعن اللہ المحلل والمحلل له، کہ اللہ ءِ پٹ بہ بی حلالہ کنوک ءِ سرا و ہمائی سرا کہ پہ آئی حلالہ بیگا ایں۔ سنن ترمذی، کتاب النکاح، باب ما جاء فی المحلل والمحلل له۔ وإذا طلقتم النساء فبلغن أجلهن فأمسكوهن بمعروف أو سرحوهن بمعروف ولا تمسكوهن ضرارا لتعتدوا ومن يفعل ذلك فقد ظلم نفسه ولا تتخذوا آيات الله هزوا واذكروا نعمة الله عليكم وما أنزل عليكم من الكتاب والحكمة يعظكم به واتقوا الله واعلموا أن الله بكل شيء عليم۔ وہدے کہ شما طلاق دیت جنینا، پدا آ برسنت وتی عدتاں، گڑا آیاں بدارت گوں جوانیا یا ویلش بکنت گوں جوانیا، و آیاں مدارت پہ کنتا تاکہ زیادہی بکنت۔ و ہر کسا کہ اے کار کت، گڑا آئیا پہ وتا بدی کت۔ و جوڑ مکنت اللہ ءِ حکما مزاک، و یاد بکنت اللہ ءِ احسانا وتی سرا، و ہرچی کہ دیم داتگ شمئے سرا کتاب و حکمتی ہبر کہ شمارا سوج و پنت کنت پہ ہمشیا، و بترست چہ اللہ ءَ و جوان بزانت کہ اللہ ہر چیزا زبر زانوکیں۔ بزاں اولی و دومی طلاق ءَ پد مرد جنین ءِ عدت ءِ تہا رجوع کت کن۔ سیمی طلاق ءَ پد رجوع کت نہ کن۔ اے آیت ہمے نیمگ ءَ رہشونی کنت کہ مردین اگاں جنین ءِ حقانی ہیالداری ءَ کت کن و آ و آ جنین ٹہنت، گڑا رجوع بکن۔ اگاں نہ، جنین ءِ سونا بدنت و چہ آئی ءَ وتا بسندی۔ ہشکا پہ آئی ءِ تنگ کنگ ءَ آئی ءَ مداری۔ بزاں پد مہ پدا نکاح کنگ و سون دیگ کہ من مزاک کتگ، اے گوں اللہ ءِ آیت ءَ مزاکے و سک گناہے و اے چیزانی تہا مزاک نیست۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت، سے چیز انت کہ آنی تہا پہ دل بیگ و مزاک کنگ دوئیں حقیقت حساب بنت، یکے نکاح، دومی طلاق، سیمی رجوع کنگ۔ سنن ترمذی۔ شواہدانی بنیادا اے حدیث محدثاں صحیح گوشتگ۔ بچار نصب الراية للزيلعي، تلخيص الحبير لابن حجر العسقلاني، طلاق بحث تہا۔ وإذا طلقتم النساء فبلغن أجلهن فلا تعضلوهن أن ينكحن أزواجهن إذا تراضوا، فلا تعضلوهن أن ينكحن أزواجهن إذا تراضوا بينهم بالمعروف، ذلك يوعظ به من كان منكم يؤمن بالله واليوم الآخر ذلكم أزكى لكم وأطهر والله يعلم وأنتم لا تعلمون۔ وہدے کہ شما طلاق دات جنیناں، نی سر بتنت پہ وتی عدتا، نی آیاں مدارت اے کہ سانگ بکنت گوں وتی ساریگیں مرداں، پیسریگیں مرداں۔ وہدے کہ آ گوں یکدگرا وش بتاں دستور رہبندا۔ اے سوج و پنت کنگ بیت ہر کسا کہ چہ شما یقین ہست اللہ سرا و رندی روچ سرا۔ اے پہ شما پاکتر و صافتریں و اللہ زانت و شما نزانت۔ اے آیت ءِ تہا ہما جنین ءِ حکم بیان انت کہ آئی ءِ مردا آئی ءَ یکے یا دو طلاق داتا، بلے آئی ءِ عدت گوستگ و ختم بتگ و مردا عدت ءِ تہا رجوع نہ کتگ و پدا پشومان بتگ۔ نی اے مردین گوں وتی جنا پہ دگہ نوکیں نکاحے ءَ ہور بیت کن۔ اشانی منع کنگ جائز نہ انت۔ حدیث پاک ءَ ہستیں کہ معقل بن یسار رضی اللہ عنہ ءَ یک گہارے ہستا، آئی ءِ مردا آئی ءَ طلاقے دات۔ پدا مردا جنین ءِ عدت ءِ تہا رجوع نہ کو، تاکہ آئی ءِ عدت گوست و ہلاس بتا۔ رندا مردا پہ نوک آئی واسطہ گواجار دیم the. گڑا جنین ءِ براتا نہ منت کہ نی اشانی نکاح بیت نہ کن۔ اللہ ءَ ہمے ہبر ءِ سرا اے آیت دیم دات۔ گڑا براتا وتی اے حکم واپس زرت و اللہ ءِ حکم ءِ دیما وتی گردن جہل کو۔ صحیح البخاری۔ چہ اے حدیث ءَ ہمے دلیل زیرگ بیت کہ بید ولی اجازت ءَ جنین نکاح کت نہ کن کہ ادا نکاح ءِ مستر و کماشی نسبت ہمائی نیمگ ءَ کنگ بتگ۔ حدیث ءَ اش بابت ءَ صاف حکم اتکا۔ فرمان انت، لا نکاح الا بولی، کہ بید ولی ءَ نکاح بیت نہ کن۔ سنن ابی داود۔ دگہ حدیثے تہا واجہ صلی اللہ علیہ وسلم فرمان کت، أيما امرأة نكحت بغير إذن وليها فنكاحها باطل، فنكاحها باطل، فنكاحها باطل۔ ہر آ جنینے ءَ کہ بید ولی و کماشے اجازتا انچو نکاح کت، آئی سانگ ہچ حساب نئیں و نہ بتگ۔ واجہ سے برا اے ہبر ترینت و گوشت۔ سنن ابی داود۔ ایشی ہمراہیا اے آیت ءِ تہا اے بیان ہم ہستیں کہ جنین ءِ سرا زور کنگ مہ بی۔ اگاں آئی ءَ یک مردے دوست نہ بی، پہ زور گوں آئی ءَ سانگ دیگ مہ بی، بلکیں چہ جنین ءَ اجازت گرگ بہ بی۔